ਫੁਰਕਤੀ ਰਾਤ ਲਮੇਰੀ ਏ ਝੁੱਲੀ ਗਮ ਦੀ ਲਾਲ ਹਨੇਰੀ ਏ ਕੀ ਰਾਮਤ ਦੇ ਵਿੱਚ ਦੇਰੀ ਏ ਅੱਜ ਸਿੱਖ ਮਿੱਤਰਾਂ ਦੀ ਵਧੇਰੀ ਏ ਕਿਉਂ ਦਿਲੜੀ ਉਦਾਸ ਘਨੇਰੀ ਏ ਲੂ ਲੂ ਵਿੱਚ ਸ਼ੌਕ ਚੰਗੇਰੀ ਏ ਅੱਜ ਨੈਣਾ ਲਾਈਆਂ ਕਿਉਂ ਝੜੀਆਂ ਸਿੱਖ ਤੇਰਾ ਦੀਵਾ ਤੇਰੀ ਕਿਉਂ ਦਿਲ ਉਦਾਸ ਗਸੇਰੀ ਕਿਉਂ ਦਿਲ ਉਦਾਸ ਗਸੇਰੀ ਲੋ ਲੋ ਵਿੱਚ ਸ਼ੌਕ ਚੰਗੇ ਲੋ ਲੋ ਵਿੱਚ ਸ਼ੌਕ ਚੰਗੇ ਜਵਾਨੀ ਏ ਉਹਦੀ ਦੋ ਜਗ ਤੇ ਸੁਲਤਾਨੀ ਏ ਇੱਥੇ ਗੁੰਮ ਅਕਲੇ ਇਨਸਾਨੀ ਏ ਮੁਖ ਚੰਦ ਬਦਰ ਸ਼ਾਸ਼ਾਨੀ ਏ ਮੱਥੇ ਚਮਕੇ ਲਾਟ ਨੁਰਾਨੀ ਏ ਕਾਲੀ ਜ਼ੁਲਫ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਨੀ ਏ ਮਖਮੂਰ ਅੱਖੀ ਹਿੰਨ ਮਦ ਭਰੀਆਂ ਕੋਈ ਹੱਥ ਨੀਚੇ ਨਹੀਂ ਰਹੇ ਜਰਾ ਹੱਥ ਉਠਾ ਕਰ ਔਰ ਕੈਮਰਾ ਕੈਮਰਾ ਮੁਝੇ ਨਾ ਦਿਖਾਏ ਬਲਕਿ ਇਨ ਦੀਵਾਨੋ ਕੋ ਦਿਖਾਏ ਜਰਾ ਹੱਥ ਉਠਾ ਕਰ ਪੜ੍ਹੀਏ ਹਸਤੀ ਦਾ ਉਨਵਾਨ ਆਖਾਂ ਰੱਬ ਸੱਚੇ ਦੀ ਬੁਰਹਾਨ ਆਖਾਂ ਜਾਂ ਅੱਖੀਆਂ ਦਾ ਕੁਰਾਨ ਆਖਾਂ ਇਸ ਸੂਰਤ ਨੂੰ ਮੈਂ ਜਾਨ ਆਖਾਂ ਜਾਨ ਆਲ ਕੇ ਜਾਨੇ ਜਹਾਨ ਆਖਾਂ ਸੱਚ ਆਖਾਂ ਤੇ ਰੱਬ ਦੀ ਸ਼ਾਨ ਆਖਾਂ ਜਿਸ ਸ਼ਾਨ ਦੀ ਸ਼ਾਨਾ ਸਭ ਬਣੀਆਂ ਸੂਰਤ ਮੌਲਾ ਆਜ ਜੋ ਹੱਥ ਉਠਾ ਕਰ ਪੜ੍ਹੇ ਉਸੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਕਾ ਜਲਵਾ ਦਿਖਾ ਦੇ ਮਿਲ ਕੇ ਸੂਰਤ ਦੋ ਮਿਨ ਕਲਮ ਤਰ ਕਤੋ ਆਈਨੀ ਅੱਜ ਮਲੋ ਮਿਨ ਕਲਮ ਤਲੇ ਦਿਨ ਨਿਸਾਉ ਖੁਲਿਕਤਾ ਮੁਬਰਰਾਮ ਮਿਨ ਕੁੱਲੇ ਆਇਬੇ ਕਾਨਾ ਕਾ ਕਦ ਖੁਲਿਕਤਾ ਕਮਾ ਤਸ਼ਾਉ ਐਸੇ ਸੂਰਤ ਲੋ ਪਿੱਛੇ ਵਾਲੇ ਵੀ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਜਰਾ ਸੂਰਤ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਚੰਨ ਸ਼ਰਮਾਵੇ ਬਿਜਲੀ ਦਰਦੀ ਲਿਸ਼ਕ ਨਾ ਮਾਰੇ ਮਤਾਂ ਬੇਅਦਬੀ ਹੋ ਜਾਵੇ
اور جے او جاوے سیر چمن دی سارا گلشن سیس نواوے جے او پاوے ہاتھ پھلاں وچ ہاتھ پھلاں وچ رل جاوے صفتاں پاک رسول دیاں دا کون بیان سناوے کیڑا ایتھے گن گن دسے جتھے گنتی وی مک جاوے اور آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر آوے ایسے صورت لو لے جانا ایسے صورت لو عورتیں باتیں کرتی ہیں حلیمہ بڑا پیسہ آ گیا پہلے تو کبھی رات میں بھی چراغ نہیں جلاتی تھی اب دن میں بھی چراغ جلتا ہے دائی حلیمہ فرماتی ہیں نہ پہلے چراغ جلاتی تھی نہ اب چراغ جلاتی ہوں جب سے محمد کو لائی ہوں محمد مسکراتے ہیں کمرے میں اجالا ہو جاتا ہے ایسے صورت لو صورت دو ہے جانا تھا جانا تھا کہ جانے جانا تھا جانا تھا کہ جانے جس نے میرے حضور جس نے میرے حضور کو دیکھا بنا دیا وہ لوگ جو اچھے اشعار کی تلاش میں رہتے ہیں مجمع ایسے لوگ ان کے لیے خاص یہ گرا کہ جس نے میرے حضور کو دیکھا بنا دیا بیکل اتساہی حضرت علامہ بیکل اتساہی رحمت اللہ تعالی علیہ انڈیا کے شاعر ہیں یہاں چونکہ یہ دیوان صاحب کے یہاں بڑا بازوق مجمع آتا ہے تو ہر جگہ تو میں نہیں بتاتا کہ یہ شعر کس کا ہے لیکن یہاں مجھے بتانا چاہیے ہے کہ یہ جو میں شعر پڑھ رہا ہوں یہ کتنے بڑے شاعر کے ہیں کہ جس نے میرے حضور کو دیکھا انڈیا کے شاعر کہ جس نے میرے حضور کو دیکھا بنا دیا جو بے زبان تھا اسے گویا بنا دیا اور زلفیں بکھیر دیں تو شب قدر بن گئی سلجھا کے روز عید مجلہ بنا دیا اور جس کو بھی چھو لیا وہ بنا رشک کیمیا رکھا قدم تو عرش مولا بنا دیا اور جس جا ہوا مقیم کبھی آمنہ کا چاند اس سرزمین کو کعبے کا کعبہ بلا دیا ایسے صورت لو لے جانا کا ایسے صورت لو کونین میں سرکار کا چہرہ آئینہ حق ہے شہ ابرار کا چہرہ اور دیکھیں تو دعا مانگیں یہی یوسف کنعان تکتا رہوں خالق تیرے شہکار کا چہرہ اور پوچھا جو یہ سائل نے کہ کیا چیز ہے احسن صدیق نے برجستہ کہا بس یار کا چہرہ ایسے صورت لو لے جانا تھا ایسے صورت لو لے جانا تھا جانا تھا اللہ ہو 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 صرف مرشد والا صرف مرشد والا ہاتھ اٹھا کر ذکر کرے گا جسے مرشد نے بتایا ہے اللہ ہو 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 اللہ ہو
ਹੋਵੇ ਕਿ ਮੈਂ ਮੁਰਸ਼ਿਦ ਵੇਖ ਨਾ ਰੱਜਾ ਹੋ ਲੂ ਲੂ ਦੇ ਮੁੱਠ ਲੱਖ ਲੱਖ ਚਸ਼ਮਾ ਇੱਕ ਖੋਲਾ ਇੱਕ ਕੱਜਾ ਹੋ ਇਤਨਾ ਡਿਠਿਆ ਮੈਨੂੰ ਸਬਰ ਨਾ ਆਵੇ ਤੇ ਮੈਂ ਹੋਰ ਕਿਤੇ ਵੱਲ ਭੱਜਾ ਹੋ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀਦਾਰੇ ਬਾਹੂ ਮੈਨੂੰ ਲੱਖ ਕਰੋੜਾਂ ਹੱਜਾ ਹੋ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ راضی رہیں سلامت رہیں سب کے مرشد سلامت رہیں چند لمحات کے لیے میرے ساتھ ذکر کریں دیوانہ وار کہا گیا کہ جب رب کا ذکر کرو تو اس طرح کرو کہ لوگ تمہیں پاگل سمجھیں لوگ تمہیں دیوانہ سمجھیں آس پاس کی فکر چھوڑ کر اس کیمرے کی فکر چھوڑ کر ذکر کرنا ہے دیوانہ وار زمین و آسماں بھی اپنے قابو میں نہیں رہتے زمین و آسماں بھی اپنے قابو میں نہیں رہتے تڑپ کر جب محمد کا قلندر رقص کرتا ہے اللہ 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 اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکی کتھے جاڑیاں